السلام علیکم جی، کیا حال ہے؟ طبیعت سیٹ، فٹ فاٹ، مزے؟ ہاں، اے میرا پتر ہے عباس علی۔ ہاں عباس بھائی، کیݙے ڄلوں؟ جمعہ تے۔ ہوٹل تے۔ ہوٹل تے۔ ہوٹل تے کیا کرݨ ڄلوں؟ بھاڄی کھاوݨ۔ بھاڄی کھاوݨ، بکھ لڳی کھڑی ہے۔ ہاں، ٹائم کیا تھی ڳئے؟ 2۔ 2 وڄ ڳئے سی۔ ٹھیک ہے جی، میرے پتر کوں بکھ لڳی کھڑی تے اساں ہݨ کیویں ݙسوں، جیویں کہ ٹھل والی دعوت تہاکوں ݙسیم جو بھئی کیویں حساب نال پرلا پھسے تے رات والا ٻیا پتہ کیویں پھسے تے اے پھس ڳئے۔ ہݨ اے بݨے جائیندا تے آہدے جی اماں میں روٹی کھاوݨی، ٻیا جیڑھا کجھ وی ہے۔ ہاں۔ ہاں؟ ڄلدا تو ہوٹل بھی کھمدا روٹی، پاپڑ ہی۔ اے نہ کر۔ یا اے ݙیکھ، یا توں کھا پاپڑ یا ہوٹل تے ڄل، ݙس۔ پاپڑ۔ پاپڑ کھمدے، ہوٹل کائنی ڄلدا۔ ٹھیک ہے بھئی، توں پاپڑ کھوا تے اتھی باندھے، اساں ویندے پیوں۔ ٹھیک ہے؟ اساں ویندے پیوں۔ ہاں، تے ولا نہ بس۔ اچھا سئیں، اساں ریسٹورنٹ تے آئے ٻیٹھوں، الاختر ریسٹورنٹ ہے، یو پی دے وچ ریسٹورنٹ ہے تے وی آئی پی ریسٹورنٹ ہے تے ماحول وی ٹھیک ہے، زبردست ماحول ہے۔ کیویں؟ ماحول چنڳا ہے؟ ماحول چنڳا ہے؟ پسند ہے ماحول؟ واہ جی واہ، ہاں جی۔ ماحول چنڳا ہے؟ پیسے ہے نہیں؟ ہاں؟ 2000؟ ہاں؟ 2000 ہے؟ نہ ݙکھا نہ، میرے کوں یقین ہے۔ نہ، نہ، میرے کوں یقین ہے۔ اے ݙیکھ نا، ڳالھ سݨ۔ توں میرے کوں نہ ݙکھا۔ نہ، نہ، نہ۔ میرے کوں یقین ہے یار، تیں کنے 2000 ہے۔ میرا، لو، چھوڑ، چھوڑ۔ چھوڑ یار۔ اے نہ کر۔ بس، بس، ہو جائے، بس۔ میں نہیں ݙیکھدا۔ اوئے۔ کہیں سی پیسے، کہیں سی، اوئے۔ پاپڑ نہیں وی کھا ڳیا توں۔ ہاں؟ کہیں نہیں پئے۔ اچو کہیں نے؟ اچو کے پیسے ہیں؟ وی، وی، اے سی، اے ٹھیک ہے، اے ہاں، ہاں، 2000 ہے، 2000 کہیں نہیں سی، 5000 ہے۔ واہ بھئی واہ، میرے پتر کنے 5000 پیسے تے آیا ٻیٹھے ہوٹل تے روٹی کھاوݨ۔ ٹھیک ہے جناب، اترے۔ عباس، گھن یار روٹی کھا، چھوڑ اینکوں۔ رکھ موبائل، ایویں ہوندے ولا۔ جی واہ جی، ریسٹورنٹ زبردست۔ عباس میاں، عباس۔ ہاں عباس، چلو اندر، روٹی کھاؤ۔ چلو جی، اساں ویندے پیوں اندر تے کھاݨا کھمدوں، تے میرا پتر وی کھاݨا کھمدے سی۔ ہاں، اے ہوٹل ہے۔